جو ہک اعرابی حضور دی خدمت اچ آئے، آہدے، سوہݨا، جے تہاں نبی وے، ولا ہیں درخت کوں تاں آکھو، ایہو ٹردا آوے، تہاݙا کلمہ چا پڑھے، ول میں مسلمان تھی ویساں۔ حضور سئیں فرمائے، اعرابیا، اے نکے نکے کم ہی میں محمد کوں ݙسیندی۔ یارو، ایمان نال آکھو ہاں، درخت ٹردن بھلا؟ اے جیڑھے آہدن جو نعوذ باللہ نبی ساݙا وݙا بھرا ہے تے اساں اوندے نکڑے بھرا ہیسے، اونکوں آکھ برابری کرݨ آلا، ٻیاں ڳالھیں تاں بعد اچ، تیݙے آکھے تے کݙہیں درخت ٹردن؟ او کݙہیں ٹور ݙکھا، پر درخت تاں جتھاں رہ ڳیا۔ اونکوں آکھ جݙاں ذال کاوڑی ٻیٹھی ہووی، چاہ تاں بݨوا ݙکھا۔ قبلہ سئیں، ہک لطیفہ ہے جو ہک بندہ ہووے شودا رن مرید، تے ذال نال تازہ جھیڑا لا تے کھڑا، اݨ بݨ تھی ڳئی۔ اڄݨ دروازے کنوں ٻاہر نکتے تے یار آ ڳئے نس، تے یار ہی کوئی ایجھے ہجے تے ہن، انہاں آکھیا سئیں کھاݨا ہی کھوسوں تے چاہ ہی پیسوں۔ اوں آکھے صدقے، ہک بݨی ہوئی پوری سوری، ݙوجھا مہمان ہجے تے آ ڳئے نا۔ اچھا ہݨ ہناں کوں کیا حال ݙیواں؟ ویندا ہاں، اللہ کریسے جو من گھنسے۔ تے قبلہ او تاں بلا کوڑیل ہئی، ایویں نیڑے ونڄ تے آکھیس، بختیں آلی، مہمان آئے کھڑن تے آہدن روٹی کھوسوں۔ کھلا چا ݙے، آکھے بھا لیندیاں تیکوں وی تے تیݙے مہمان کوں وی۔ اوں کھلا لاتھے تے ایں دھوکڑی ماری ہے جو کھلا تاں نہ لڳے۔ اڄݨ ٻاہر نکتے، انہاں دے نیڑے ڳئے تے کھتھی اچ ٹھا تھیس کھلا۔ کھلا چا تے آکھے، چندری کوں آکھے ہم جو ڳنڈھوا ݙیساں، تے ہݨ ڳنڈھواواں۔ ایمان نال آکھ ہاں، تیݙی میݙی ڳالھ تاں ذال نہ منے، تے کائنات جیڑھے مٹھے محمد دا آکھیا وی منیندی ہے، او سوہݨا نبی شان آلا ہوسے یا کائنا ہوسے؟ بھلا سبحان اللہ دی کنجوسی کیوں؟ زوردار۔ حضور سئیں فرمائے، اعرابی، اے نکے نکے کم ہی میں محمد کوں ݙسیندی۔ سئیں تے ول کیا کراں؟ فرمائے، توں ونڄ آکھ، ول ݙوہاں دے مکھڑے ولا سݙیندا پئی، ݙیکھاں امدے یا نہیں امدا۔ اعرابی آہدے، قسم رب دی، جݙاں میں سنیہا پڄایا، اوں تاں جھمر والا رنگ ݙکھایا۔ ایݙے ہلیے، ایݙے ہلیے، او کیوں پیا ہلدیں؟ آکھے درختیں دی فطرت کائنی جو ٹرن، پر اڄ ٹورݨ والا سݙیندا پئے، مٹھا محمد آرڈر ݙیندا پئے، کلہا نہ ونڄاں، اپݨیاں پاڑاں وی گھن تے ونڄاں۔ جݙاں مدنی دے نیڑے ویندے، مدنی دے کلمے دی تلاوت کریندے، ول واپس اپݨی جا تے کھڑ ویندے۔ مسلمانو، جیڑھے ویلے ڳئے درخت، اے جتنی سائنسدان ہن، انہیں کنوں پچھو، او آہدن میاں، جیڑھے درخت دے پاڑیں کوں ہوا لڳ ونڄے، او ول سنا نی رہندا، ساوا نی رہندا، سک ویندے۔ پچھوں یا رسول اللہ، سائنسدان اکھیندے، او جیڑھے درخت دے پاڑے کوں ہوا لڳ ونڄے، او تاں سک ویندے، اے سکا نہیں، ہتھوں زیادہ ساوا تھئے۔ مدینے کنوں آواز امدی اے، ڳالھا نہ بݨی۔ او لکھ سائنسدان ہک پاسے، مدینے دا سلطان ہک پاسے۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ فرمائے نے یارا، سکدا اوہو اے جینکوں دنیا دی ہوا لڳے، او نہیں سکدا جینکوں مٹھے محمد دے عشق دی ہوا لڳے۔ ہݨ حبیب یمنی آکھے، اچھا درختیں دی